ئەمدى دوكتور، ئەمدى بۇ قىممەتلىك ئەسەرنى ئەمدى تۈركىيەدىكىلەر ياكى دۇنيانىڭ نەرىدىكىلەر بولسا قانداق ئېرىشىدۇ، قانداق سېتىۋالىدۇ، نەدىن، كىمدىن؟ ئۇنى ئەمدى بىز چىقارغىلى نەچچە يىل بولدى، بۇنىڭ توملىرى كۆپىيىۋاتىدۇ. بۇدا يېقىندا يەنە بىر توم چىقىدۇ. ئۇ توم 1912-يىلدىن 1928-يىلغىچە بولغان تارىخ. خوش. يەنى ياڭ زېڭشىڭ ئاشۇ مىلىتارىست خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى 17 يىل ئىدارە قىلىش. يەنى ئۆزىنىڭكى سۆزى بويىچە ئالغاندا، بىر تال قەلىمى، بىر تال كاللىسى بىلەن مەن بۇ جايغا ھۆكۈمرانلىق قىلدىم دەيدۇ ئۆزى. شۇنىڭ ھىيلە-نەيرەڭلىك سىياسەتلىرى، شۇ ۋاقىتتىكى ئۇيغۇرلاردىكى مىللىي گۈللىنىش، ئويغىنىش ھەرىكەتلىرى، ئازادلىققا ئىنتىلىش ھەرىكەتلىرى قاتارلىق نۇرغۇن مەزمۇنلار، 713 بەت ئۇ كىتاب. شۇ بايان قىلىنغان كىتاب ئىنشائاللا پات يېقىندا چىقىدۇ. ئۇنى قوشقان توققۇز بولىدۇ، ئاندىن قالغان 19-ئەسىر ياقۇپ بەگ دۆلىتى دەۋرى، مىللىي ئىنقىلابلار، ئۇلار ئاندىن ئۇلارمۇ تەييار، ئۇلارمۇ كۆرۈلۈۋاتىدۇ، ئىملالىرى تەكشۈرۈلۈۋاتىدۇ. ئۇلارنى بىر-بىرلەپ چىقىرىمىز. ئەمدى ھازىر چىقىپ بولغانلىرى مانا مۇشۇ، ئاچىقسا توققۇز بولسا. ئەمدى بۇنى سېتىۋالىدىغانلار، ئوقۇيمەن، ئالىمەن دەيدىغانلار بولسا، سىلەر ئارقىلىق ئالاقىلەشسە بولۇۋېرىدۇ، بىرەر تېلېفون نومۇرى بىلەنچۇ. بىز ئۇنىڭغا يەتكۈزۈپ بېرىمىز بۇ يەردە ئۇ كىتابنى. تامامەن مۇمكىن. ئادەملەرگە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكىلەرگە. كۆرۈرمەنلىرىمىزمۇ ناھايىتى كۆپ رەھمەت ئېيتىپ سىزگە ئىنكاسلارنى يېزىۋاتىدۇ، پروگراممىمىزنى كۆرۈۋاتقان كۆرۈرمەنلىرىمىز. ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز كۆرۈرمەنلىرىمىزنىڭمۇ. ئەمدى يەنە شۇنداق بىر سوئاللار بار. بۇ چىققاندىن بۇيان، چىقىشقا باشلىغاندىن بۇيان ئەمدى. بۇ كىتابنى ئەمدى سىلەردەك ئامېرىكا، ياۋروپادا ياشاۋاتقانلار ئۈچۈن، دوللار خەجلەيدىغانلار ئۈچۈن، ئەلۋەتتە بۇ كىتابنىڭ قىممىتى پۇل بىلەن ئۆلچىنىدىغان بىر نەرسە ئەمەس. ما تۈركىيە ۋە باشقا دىيارلاردا ياشاۋاتقانلار ئۈچۈن نورمال كىتاب باھاسىدىن نەچچە ھەسسە قىممەت بولۇشىمۇ بۇ سوئاللار چۈشۈۋاتقان بىر سوئاللارنىڭ ئىچىدە ئەمدى. بۇنىمۇ سورىۋېتەي، كۆرۈرمەنلىرىمىزمۇ بۇنى ئەلۋەتتە خالايدۇ. نېمە ئۈچۈن بۇنداق، مەسىلەن، قىممەت توختاپ كەتتى؟ ئەمدى مېنىڭ ھېلىقى قانچىلىك كاللا سەرپ قىلغانلىقىم، ھاياتىمنى سەرپ قىلغانلىقىنىڭ ئۇنىڭ باھاسى يوق. ئەلۋەتتە. ئۇنىڭغا ھېچكىم باھا قويالمايدۇ. ھەتتا كىتابنىڭ ئۆزىنىڭ ھە، ئۆزىگە باھا قويالمايدۇ. ئەلۋەتتە. توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ توغرا، ئەلۋەتتە. ئۇنىڭدىن سەن قانچىلىك جېنىڭنى سەرپ قىلدىڭ، ھاياتىڭنى بۇ كىتابلار ئۈچۈن دېگەن سوئالنى قويسا ئايرىم مەسىلە. شۇنداقمۇ؟ ئەلۋەتتە. ئەمدى كىتابنى يېزىشتىكى مەقسەت ئوقۇرمەنلەر ئوقۇسۇن دەيمىز. تېخىمۇ كۆپ ئادەملەر بىلسۇن، ئوقۇسۇن دەيمىز. شۇنداقمۇ؟ خوش. لېكىن ھەر بىر كىتاب بىر مەبلەغ بىلەن چىقىدۇ. شۇنداقمۇ؟ ئۇ مەبلەغنىمۇ تېپىپ كەلگۈچە، شۇنى سەرپ قىلغۇچە يەنە مەن ئۆزەم. شۇ كىتابنىڭ مەبلىغى. ھېچقانداق يەردىن ئەسەرگە مەبلەغ كەلمەيدۇ. مەبلەغنى ئۆزەم تەييارلاپ، بۇنى سېتىپ، ئىككىنچى بىر ئىككىنچىسىنى قىلىمىز. ئاندىن بۇ كىتاب دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى، ياۋروپا، ئامېرىكا ۋە باشقا جايلاردىكى ئوقۇرمەنلەرگە ئېۋەتىمىز. ئەسلى قائىدە بويىچە ئالغاندا، بۇ كىتابلاردىن بىز 300-400 نۇسخا، 500 بەتلەر بېسىگلىك. لېكىن ياۋروپا دەيمىز، ئامېرىكا دەيمىز ۋە باشقا دۆلەتلەردىكى شارائىتى، ئىمكانىيەتلىرى زور بولغان ئوقۇرمەنلەرنىڭمۇ ئومۇميۈزلۈك ھالدا ھازىرقى دۇنياۋى ماۋۇ يۈزلىنىش بولغان ئۇيغۇرلاردىكىلەرمۇ ئەمەس، كىتاب ئوقۇش قىزغىنلىقىنىڭ تۆۋەنلىشى، ھەممە ئادەمنىڭ سوشال مېدىياغا بېرىلىش، ھەممە ئادەمنىڭ تېلېفون ئارقىلىق بىر نېمە ئوقۇش نېمىسى بىلەن ئادەملەرنىڭ كىتابلارنى سېتىۋېلىش نىسبىتىمۇ تۆۋەن بولۇقلۇق. بۇ كىتابلار باشقا دۆلەتلەرگە ماڭسا ناھايىتى زور پوچتا بىلەن ماڭىدۇ. پوچتا ھەققى بىلەن ماڭىدۇ. بۇ كىتابلارنى چىقىرىلىش ھەققى تۆلىنىدۇ. پوچتا ئارقىلىق تۆلىنىدۇ. ئاندىن كېيىن بۇ كىتابلارغا ئاۋۇ باشقا جەھەتلەردىن كۈچ سەرپ قىلغۇچىلار بار. ئۇنىڭ ئىچىگە ئۇنى ياسايدىغانلار بار، پوچتىدىن سەپ بېرىدىغانلار بار ۋە باشقىلار بار. ئۇلارنىڭ ھەققى بېرىلىدۇ. ئەمەلىيەتتە شۇ دۆلەتلەرگە يەتكۈزۈلگۈچە، يىراق ئاۋسترالىيە دەيمىز، ئامېرىكا دەيمىز، شۇ يەردىكى بىر ئادەمنىڭ قولىغا يەتكۈچە بۇ بىر كىتاب ناھايىتى جىق پۇل بىلەن قولىغا بارىدۇ. ئەگەر بىز بۇ كىتابلارنى مۇشەنىڭ ئۆزىدە ئەڭ تۆۋەن، ھازىرنىڭ ئەسلى مېنىڭ ئويۇم بويىچە بۇ كىتابلارنى بىكارلىق تارقىتىپ بەرسەم ئادەملەرگە ياخشى بولاتتى. ياكى ئەڭ تۆۋەن سەۋىيەدىكى مۇشۇ كىتابنىڭ چىقارغان باھاسى بىلەنلا بەرسەم بولاتتى. لېكىن ئۇنداق بولسام ئوقۇرمەنلەرگە تەڭسىزلىك بولىدۇ. ئۇ چاغدا مەن دۇنيانىڭ ھەممە يېرىگە ئادەملەرگە ئۆزەم پۇل خەجلەپ، پوچتىدىن سەپ بەرسەم بولدى ئۇلارغا. خوش، خوش. توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ توغرا. ئەمدى ياۋروپا دۆلەتلىرىدىكى كىتابلارنىڭ باھاسىدىن ئالساق، بۇنداق 700-800 بەتلىك، 900 بەتلىك بۇنداق ئاكادېمىك ئىلمىي تەتقىقات ئەسەرلىرى، بۇنداق زور ھەجىملىك كىتابلار ئۇ يەرنىڭ، ئاشۇ دۆلەتلەردە ئۆز تىلىدا ناھايىتى زور قىممەت باھادا سېتىلىدۇ ئۇ يەردە. ئەرزان بولمايدۇ. بىز ئەمەلىيەتتە شۇ دۆلەتلەردە بۇ كىتابنىڭ باھالىرىنى شۇ دۆلەتتىكى كىتابلارنىڭ باھالىرىدىنمۇ تۆۋەن باھادا سېتىپ بېرىۋاتىمىز. مۇنداقتا. شۇنىڭ ئۈچۈن ھەم دەسلەپ قەدەمدە بۇ كىتابلار دەسلەپكى نۇسخىلىرى تاقالسۇن، ئادەملەرنىڭ قولىغا بىرەر قۇر يەتسۇن. بۇ كىتابلارنىڭ ھەممىنى چىقىرىپ بولايلۇق. قالغان 13 توم، مېنىڭ پىلانىم 13 توم ئەمەس، 15 توم بولىدۇ دېگەن پىلانىم بار، چىقىپ بولغۇچە، ئىنشائاللا. بۇنىڭ رۇس تىلىدىكى نۇسخىسىنى ئىنگلىزچە، تۈركچە، تۈركچە چىقىرىشنىڭ ئۆزىمۇ، ئۇمۇ بىر مەبلەغ تەلەپ قىلىدۇ. ئەلۋەتتە. ئاشۇ مەبلەغلەرنىڭ ھەممىسى، شۇلارنى ھەل قىلىشنىڭ ھەممىسى، بۇ مەسىلىلەرنىڭ ھەممىسىنى ھەل قىلىش كىمنىڭ بوينىدا؟ ئاپتورنىڭ بوينىدا. ئاپتورنىڭ بوينىدا. مانا مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىش. خوش. شۇنداق بولغان شارائىتتا، چۈنكى مېنىڭ بۇ ئەسەرلەر، مېنىڭ بۇ يازغان بۇ تارىخ بىر ئادەمنىڭ تارىخى ئەمەس، بىر شەخسنىڭ بىيوگرافىيىسى ئەمەس، ياكى بىر تەشكىلاتقا تەۋە ئەمەس، ياكى بىر ئورگانغا تەۋە ئەمەس. بۇ پۈتۈن بىر مىللەتكە تەۋە. ئەلۋەتتە. شۇڭا مىللىي، مىللەت ئوقۇرمەنلىرى بۇنى ھەممە يەردىن ئېلىپ ئوقۇش، ئۇنى ئۆزى بەلگىلەش كېرەك. ئەلۋەتتە. شۇڭا ئەمدى بۇ كىتابلار بىرەر قۇر 13 توم چىقىپ بولغاندىن كېيىن، ھەممىسى بىر يورۇققا كەپ بولغاندىن كېيىن، باشقا تىللاردىكى تەرجىمىلىرىمۇ ئۇمۇ بىر مۇۋەپپەقىيەتلىك ئوتتۇرىغا چىقىشى بىلەن تەڭ، ئاندىن بىز بۇ كىتابنى ئىككىنچى قەدەمدە ئەڭ تۆۋەن باھادا، ئاندىن يەنە نۇرغۇن ئوقۇغۇچىلارغا، ئوقۇرمەن ياشلارغا، بىر قىسىملارغا بىز تەقدىم قىلدۇق، ئەلۋەتتە، خېلى جىق ئادەمگە. تەقدىم قىلىش ۋە باشقا چارىلەرنى قوللىنىمىز. ئاندىن بۇ كىتابلار دۇنيانىڭ چوڭ كۇتۇپخانىلىرىغا، ھەممە يەرگە كىرىشى كېرەك ئەسلى. ئەلۋەتتە. ئورۇنلىشىشى كېرەك. تۈركىيەنىڭ كۇتۇپخانىلىرىغا كىرىشى كېرەك، ئورۇنلىشىشى كېرەك. توغرا. شۇڭا بۇ ئەمەلىيەتتە بۇ كىتابنى چىقىرىش، يورۇققا چىقىرىش، دۇنياغا كەلتۈرۈش، مەن يازغاندىن كېيىن بۇ يالغۇز مېنىڭ ئىشىم بولماسلىقى كېرەك ئەسلى. ئەلۋەتتە. پۈتۈن مىللەتنىڭ پۈتۈن ئوقۇرمەننىڭ، پۈتۈن ئادەمنىڭكى تەڭ قىزغىنلىقى بىلەن بولۇشى كېرەك. ئەلۋەتتە. بىزمۇ بۇ ئېكراندىن بۇ گېپىڭىزنى دېمەك، ئەمدى بۇ مەسىلىلەرنىڭ ھەممىنى، ھېلىقى باھا مەسىلىسى، ئادەملەرنىڭ سېتىۋېلىش كۈچى مەسىلىسى ۋە باشقا مەسىلىلەرنى ھېلىقى تەڭ بالانس قىلىپ قىلىدىغان ئىشلارنى ئۇزۇنغا قالماي ھەل قىلىۋېتىمىز دەپ ئويلايدىغان ئۈمىدىم بار. ئىنشاللا، ئىنشاللا. كۆپ رەھمەت. بۇ ئېكراندىن بىزمۇ ئەلۋەتتە پۈتۈن كۆرۈرمەنلىرىمىز، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كۆرۈرمەنلىرىمىز، خەلقىمىز بەس-بەستە ئەسلى بۇنى سېتىۋېلىپ، ھەم ئوقۇشى، ھەم ھەر بىر ئۇيغۇرنىڭ قولىدا بولۇشى كېرەك بولغان بىر كىتاب ئىكەنلىكىدە شەك يوق. بۇنى چاقىرىمىز. ھەم بۇنىڭكى كەينىدىكى كىتابلارنىڭ بېسىلىشى ئۈچۈنمۇ ھەم ئاپتورغىمۇ قىلىنغان بىر ئادەتتىكى بىر زەررىچىلىك بىر تامچە مىسالى بىر ياردىمىمىز، قوللىشىمىز بولىدۇ ئەسلىدە، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. بۇنى بۇ ئېكراندىن چاقىرغان بولايلى.